نویں تے پراݨے سانگ ݙیکھݨ واسطے ساݙا چینل گل پروڈکشن آفیشل کوں سبسکرائب کریسو تے نال ہی گھنٹی والا بٹن دبیسو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک جلد از جلد ملدی رہے۔ خیر تاں ہے، اڄ تاں بالکل چپ چپ ٻیٹھے وے۔ میں سویر دی منتاں کریندی ٻیٹھی ہاں، ساکوں لفٹ ہی نی وے پئے کرویندے۔ پچھلیاں ڳالھیں ہاں تے نہ رکھو، اڄ میں سارا کجھ دل نال سوچ کے آئی ٻیٹھی ہاں۔ اگر تساں اڄ وی پیار کرݨ دی حامی نہ بھری تاں میں تہاݙے سامݨے خودکشی کریساں چا۔ ول کیا خیال ہے؟ کجھ تاں ٻولو وی سہی۔ اڄ تاں جذبات تیݙے جھلیندے نہیں، سوچ کل کوں متاں توں نبھا نہ سڳیں۔ واہ واہ۔ تیں تے پارھا ہووے گردش وقت دا، دل تاں آکھی مگر میں ݙو آ نہ سڳیں۔ خوب ہے سائیں۔ روݨ اکھیں کوں ہنج دی وی لڳدی ہے چن، متاں صدمہ ہنجوں دا پچا نہ سڳیں۔ واہ واہ۔ پہلے کہیں کولوں توں پیار دا پندھ پچھ، بار باری ہوندے متاں چا نہ سڳیں۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ خوب ہے سائیں۔ اچھا ہے سائیں۔ جی سائیں۔ شوق دیاں ونگاں سانول توں پیندا تاں پئیں، کل ٻسی ہووے ٻانہہ ول توں روسیں تاں نہ۔ واہ۔ شوق دیاں ونگاں سانول توں پیندا تاں پئیں، کل ٻسی ہووے ٻانہہ ول توں روسیں تاں نہ۔ اچھا ہے۔ بݨ دھہیڑو توں جا جا تے دھاں چا ونڄیں، کئی جے نہ واݨی دھاں ول توں روسیں تاں نہ۔ کیا بات ہے۔ تیݙی الفت محبت کوں نفرت دی جے کر چمبڑ ونڄے پانہہ ول توں روسیں تاں نہ۔ جی میں۔ ہووے پابندی تیݙے لبیں تے میݙا نہ گھنݨ ݙیویں ناں ول توں روسیں تاں نہ، ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ واہ، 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 واہ۔ مہربانی سائیں۔ اچھا سائیں، واہ، واہ، واہ۔ اور پیار دے پندھ کرݨ دا جے کر شوق ہئی، پیریں کوں پہلے راہیں دا عادی بݨا۔ خوب ہے سائیں۔ تلخیاں شوخیاں کاوڑاں چھوڑ تے اپݨا ساہ سرد آہیں دا عادی بݨا۔ جند ماݨے۔ اکھیں تیݙے ٻہوں خوشیاں ݙٹھیاں ہوسن، ہݨ ہنائیں کوں تباہیں دا عادی بݨا۔ ہاں ہاں۔ اݙدیاں ݙٹھے نی پر پھاسدیاں نی ݙٹھیاں، دل کوں چاڑھیں تے لاہیں دا عادی بݨا، ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ کیا روانی ہے، واہ، واہ، واہ۔ اور قابل غور ہک بند سائیں۔ ارشاد سائیں۔ کہ عیش عشرت دا جے کر توں متلاشی ہیں، اے شہیں ہے نی صاحب جگیریں کنے۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ عیش عشرت اگر ڳولݨا چاہندیں، جی۔ عیش عشرت دا جے کر توں متلاشی ہیں، اے شہیں ہے نی صاحب جگیریں کنے۔ بے شک۔ اے سی کاراں فلیٹیں دے وچ راہوݨی، او تاں ملسن سڄاݨا امیریں کنے۔ جی، اوکے۔ اور جے توں شہرت دی خاطر اتھاں آ ڳئیں، او وی ملسی وزیریں مشیریں کنے۔ واہ، واہ، واہ۔ اوویں تیکوں فقط شوق ہے پیار دا، سٹ سبھے ڳالھیں آ ڳئیں فقیریں کنے، ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ۔ واہ، واہ، سائیں، اے مقرر ہوئے۔ اچھا، حاضر سائیں، حاضر سائیں۔ کردے ٻیٹھوں، واہ۔ کہ عیش عشرت دا جے کر توں متلاشی ہیں، اے شہیں ہے نی صاحب جگیریں کنے۔ ہووے سائیں۔ اے سی کاراں فلیٹیں دے وچ راہوݨی، او تاں ملسن سڄاݨا امیریں کنے۔ اور جے توں شہرت دی خاطر اتھاں آ ڳئیں، او وی ملسی وزیریں مشیریں کنے۔ ہووے۔ اوویں تیکوں فقط شوق ہے پیار دا، سٹ سبھے ڳالھیں آ ڳئیں فقیریں کنے۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ ہائے ہائے، واہ واہ۔ کیونکہ کئی ݙینہاں بعد ول تیکوں سوچاں پوون، یارو سچ آہدا ہا، عشق توں ݙرݨا ہا۔ صحیح ہے۔ کئی ݙینہاں بعد ول تیکوں سوچاں پوون، یارو سچ آہدا ہا، عشق توں ݙرݨا ہا۔ خوب ہے۔ اے توں ہݨ سوچ گھن، پچھے ایں نہ آکھیں، اینجھے جیوݨ کنوں اوہو ٻݙ مرݨا ہا۔ وپار ہے۔ پیار دے وچ سڄݨ ہراوے کہیں توں، اکھیندے جو میاں خودوں ہرݨا ہا۔ واہ واہ۔ ہک دفعہ تاں ناسیں تار ݙکھ کر ݙیندن، آکھیں غلطی کیتی ہمی نہ کرݨا ہا، ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ حاضر سائیں، حاضر۔ واہ واہ۔ خوب ہے سائیں۔ کیونکہ کئی ݙینہاں بعد ول تیکوں سوچاں پوون، یارو سچ آہدا ہا، عشق توں ݙرݨا ہا۔ ہاں ہاں۔ اے توں ہݨ سوچ گھن، پچھے ایں نہ آکھیں، اینجھے جیوݨ کنوں اوہو ٻݙ مرݨا ہا۔ خوب ہے سائیں۔ پیار وچ توݨے سڄݨ ہراوے کہیں توں، اکھیندے جو میاں خودوں ہرݨا ہا۔ ہک دفعہ تاں ناسیں تار ݙکھ کر ݙیندن، آکھیں غلطی کیتی ہمی نہ کرݨا ہا۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ اچھی چھوٹ ہے، واہ۔ ہاں سائیں۔ اے دلیں دا سودا ہے کہ ڳئوں مینہہ دا نہیں، ساݙا دل ہے کہ سودا بازاری تاں نہیں۔ ہاں، ہاں، صحیح۔ اے دلیں دا سودا ہے نا سائیں۔ اے دلیں دا سودا ہے کہ ڳئوں مینہہ دا نہیں، ساݙا دل ہے کہ سودا بازاری تاں نہیں۔ بسم اللہ۔ تیݙا دل منے تاں پیار دی سانجھ رکھ، اساں دلیں گھنݨ دے وپاری تاں نہیں۔ واہ، واہ۔ نہ کہیں کوں اساں گھروں سݙ آندے ہیں، نہ کہیں کیتے اݙی کوئی ڳاری تاں نہیں۔ ہاں، ہاں۔ جݙاں تیکوں میݙا یار لوک آکھسن، پچھے ٻدھا لوسیں، حالی یاری تاں نہیں۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ واہ، واہ۔ ونڄ۔ حاضر سائیں۔ خان صاحب، حاجی صاحب، واہ، حاضر سائیں۔ حاجی سلیم صاحب، تہاݙی فرمائش دا ول بند پئے سݨویندے ہیں۔ اے دلیں دا سودا ہے، کوئی ڳئوں مینہہ دا نہیں، ساݙا دل ہے کہ سودا بازاری تاں نہیں۔ خوب ہے سائیں۔ تیݙا دل منے تاں پیار دی سانجھ رکھ، اساں دلیں گھنݨ دے وپاری تاں نہیں۔ کھڑدے ٻیٹھے۔ نہ کہیں کوں اساں گھروں سݙ آندے ہیں، نہ کہیں کیتے اݙی کوئی ڳاری تاں نہیں۔ جݙاں تیکوں میݙا یار لوک آکھسن، پچھے ٻدھا لوسیں، حالی یاری تاں نہیں۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ لاریب ڳالھ ہے، واہ واہ۔ ہاں سائیں۔ کیونکہ عشق ایک ایسی شے نہیں نا سائیں۔ کہ پیار دے بونبڑے چن بݨیندا تاں پئیں، متاں او نہ ہووے جو ولا بھن ٻہیں۔ واہ واہ، خوب سرائیکی۔ پیار دے بونبڑے چن بݨیندا تاں پئیں، متاں او نہ ہووے جو ولا بھن ٻہیں۔ اڄ تاں آہدی میݙا کوئی فکر وی نہ کر، متاں کل کوں ولا میں کنے ان ٻہیں۔ وسوڑ اکا تھیویں، چیٻی ٻوتھی کریں، ہنجھوں شپکار ہوون، کھتھی کن ٻہیں۔ واہ واہ۔ غیر قسماں سفارش وݙے تݨ لیندن، متاں اوکھا تھیویں کہیں دی ول من ٻہیں۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ کیا بات ہے سئیں، واہ واہ واہ۔ غفران خان، ہک شعر ہے۔ ارشاد۔ کہ چٹے کپڑے متاں ݙیکھ تے جانیاں دھوکا کھاویں پیا، میں تاں مزدور ہاں۔ واہ واہ واہ، ایسے مقرر ہو۔ ہاں سئیں، چٹے کپڑے متاں ݙیکھ، کل کوں متاں آکھیں میکوں پہلے نہ ݙسیا ہاوی۔ کیا خوب۔ چٹے کپڑے متاں ݙیکھ تے جانیاں دھوکا کھاویں پیا، میں تاں مزدور ہاں۔ عاجزی ہے سئیں۔ ٻاہروں دی ڈیکوریشن ہے دشمن دے لیوں، جے اندر چا پھلوریں تاں رنجور ہاں۔ بے شک۔ کل کوں وت نہ آکھیں، میکوں ہݨ چا ݙسا، میں جیڑھا کجھ وی ہاں تیکوں منظور ہاں۔ میں تیݙی ٹک تے ٻٹ مار ٻہاں کتھئیں، میکوں موقع تے آکھیں میں مجبور ہاں۔ ونڄ ولا سوچ گھن۔ ہاں سئیں، ونڄ۔ مہتاب صاحب زندہ باد، شکریہ۔ واہ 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 واہ، ایسے مقرر۔ ہاں سئیں، چٹے کپڑے متاں ݙیکھ تے جانیاں دھوکا کھاویں پیا، میں تاں مزدور ہاں۔ اے ٻاہروں دی ڈیکوریشن ہے دشمن دے لیوں، جے اندر چا پھلوریں تاں رنجور ہاں۔ کل کوں وت نہ آکھیں، میکوں ہݨ چا ݙسا، میں جیڑھا کجھ وی ہاں تیکوں منظور ہاں۔ ہاں ہاں۔ میں تیݙی ٹک تے ٻٹ مار ٻہاں کتھئیں، میکوں موقع تے آکھیں میں مجبور ہاں۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ جگ جیویں، جگ جیویں، واہ واہ۔ اور ہک ماڈرن دور دا ہک شعر ہے کہ اے ہاکی یا کرکٹ سنوکر تاں نہیں، ایکوں عشق آکھدن چوٹ تے چوٹ ہے۔ خوب ہے، اچھی جدت ہے، واہ واہ۔ اے ہاکی یا کرکٹ سنوکر تاں نہیں، ایکوں عشق آکھدن چوٹ تے چوٹ ہے۔ خوب ہے۔ او عاشق الیکشن کوں جت ویندا ہے، جیندے واروں سی محبوب دا ووٹ ہے۔ واہ جی۔ اور توں وی نادان نہیں، میں وی اݨ ڄاݨ نہیں، توں ݙسا پیار دے وچ ذری کھوٹ ہے۔ ہیں سانگوں تیکوں ول ول میں آہدا ٻیٹھاں، تیکوں کل پرسوں توݨی ٻئی چھوٹ ہے۔ ونڄ ولا سوچ گھن۔ ہاں، ونڄ ولا سوچ گھن۔ حاضر سئیں، ول مقرر کرینے۔ واہ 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 واہ۔ اے ہاکی یا کرکٹ سنوکر تاں نہیں، ایکوں عشق آکھدن چوٹ تے چوٹ ہے۔ جند ماݨے۔ او عاشق الیکشن کوں جت ویندا ہے، جیندے واروں سی محبوب دا ووٹ ہے۔ اور توں وی نادان نہیں، میں وی اݨ ڄاݨ نہیں، توں ݙسا پیار دے وچ ذری کھوٹ ہے۔ ہیں سانگوں تیکوں ول ول میں آہدا ٻیٹھاں، تیکوں کل پرسوں توݨی ٻئی چھوٹ ہے۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ واہ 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 واہ، خوب ہے۔ اور چھیکڑی تیکوں آہدا پیاں کہ توجہ کر تے سݨ کہ کیا ݙٹھی میݙا منتاں کریندا ٻیٹھیں، یا تاں ݙیہدا نہ ہاویں سی کیا تھی ڳئی۔ ہاں ہاں۔ کیا ݙٹھی میݙا منتاں کریندا ٻیٹھیں، یا تاں ݙیہدا نہ ہاویں سی کیا تھی ڳئی۔ چوٹ فرقت دی کھا تے توں آیا ٻیٹھیں، ایویں لڳدے کوئی سڄݨ جدا تھی ڳئی۔ واہ واہ۔ اور توں سدھی ڳالھ ݙس، ہوش جا تے وی ہئی، میکوں لڳدے دماغ اچ ہوا تھی ڳئی۔ ہاں ہاں۔ اور تھی کے مجبور سیفل کنے آ ڳئیں، چلو خالی نہ ونڄ، میݙی ہا تھی ڳئی۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ اچھا، حاضر سئیں۔ کہ کیا ݙٹھی میݙا منتاں کریندا ٻیٹھیں، یا تاں ݙیہدا نہ ہاویں سی کیا تھی ڳئی۔ جگ جیویں۔ چوٹ فرقت دی کھا تے توں آیا ٻیٹھیں، ایویں لڳدے کوئی سڄݨ جدا تھی ڳئی۔ ہاں ہاں۔ توں سدھی ڳالھ ݙس، ہوش جا تے وی ہئی، میکوں لڳدے دماغ اچ ہوا تھی ڳئی۔ اور تھی کے مجبور سیفل کنے آ ڳئیں، ہاں۔ چلو خالی نہ ونڄ، میݙی ہا تھی ڳئی۔ ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن، ونڄ ولا سوچ گھن۔ خوب ہے سئیں، خوب ہے، بہت اچھا۔ اور بند عرض ہے کہ ہن اڄ دے سنگتی مطلب دے۔ ایسے ہی؟ ہن اڄ دے سنگتی مطلب دے، ہووے مطلب بغلیں وڑ ویندن۔ حقیقت ہے۔ پہلے اݨ پڑھ جاہل بوز ہوندن، چڄ نال سبق گھن پڑھ ویندن۔ واہ، واہ۔ اور نہ مطلب جے تئیں پورا تھیوے، دار تے آکھو چڑھ ویندن۔ جݙاں سیفل غرض مٹا کھڑدن، پچھے سامݨے بھونکݨ کھڑ ویندن۔ مہربانی سئیں، مہربانی۔ میں تاں سئیں تجربہ کیتے، امید ہے تساں اتفاق کریسو، اڄ دا زمانہ ایویں۔ کیونکہ یار ہووے غمخوار اینجھا، جیڑھا وقت مصیبت پکرے۔ اچھا۔ یار توں سر قربان کرے، جیویں کھوڑ تے کسدن بکرے۔ جیویں عیداں ملدن سب سنگتی، اونویں مل پووے جتھ ٹکرے۔ پر سیفل اڄ دے سنگتی لیندن سر اچ جوڑ تے ڈکرے۔ ہاں سئیں۔ واہ، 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 واہ۔ مہربانی سئیں۔ اے تاں حقیقت بیان۔ جی ہاں، بالکل سئیں۔ اے وی ݙسی ونڄاں میں کہ غفران سئیں، ایہو ویلا ہا جݙاں ڈھول اڄاڑیا غیر دے آکھے لڳ تے۔ اچھا۔ ہاں، ایہو وقت ہا۔ واہ، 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 واہ۔ ایہو ویلا ہا جݙاں ڈھول اڄاڑیا غیر دے آکھے لڳ تے۔ کجھ سوچے ہا ہیندا کون ہے ٻیا ودا جیندے میݙی تڳ تے۔ نہ بھلسے ݙٹ باز دا ݙٹ، نسی رہݨ دا رکھیا جڳ تے۔ میں آکھساں سیفل وارثیں کوں ہووے قبر سڄݨ دے دڳ تے۔ واہ، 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 واہ۔ اور اپݨے محبوب کوں آکھے کہ بے درد صنم ہرجئی نہ بݨ۔ ہرجئی سمجھدو سئیں؟ ہرجئی اوکوں آہدن جیڑھا ڄݨے وݨے نال پیار کرے۔ اڄ یار ہی تاں ہک دا بݨ تے رہ۔ واہ، واہ۔ بے درد صنم ہرجئی نہ بݨ۔ جی، جی۔ ایویں پیار میݙا قتلام نہ کر۔ صحیح۔ بھاویں غیر مٹھاپ نیاز کرن، توں کہیں دے نال کلام نہ کر۔ خیر ہوئی۔ توݨیں یوسف ہم بے مل کیتی، نمی آکھیا جو لیلام نہ کر۔ ہݨ آہدا اے ہاں سیفل کوں، بے جرم ایویں بدنام نہ کر۔ ہاں سئیں۔ واہ، واہ۔ محبوب کوں میں آکھیے کہ میکوں اے ݙس ڈھول، میݙے بارے تیکوں کیا کیا غیر سکھیندن؟ اچھا۔ ہاں، پچھے موں کنوں۔ واہ، واہ۔ کہ میکوں اے ݙس ڈھول، میݙے بارے تیکوں کیا کیا غیر سکھیندن؟ کیا آہدن سچ ݙس نہ ڳیا کر، میں ݙو آوݨ توں ہٹکیندن۔ تیݙی کیا منشا ہے، ایہے غیر تیکوں ݙینہہ رات جو سبق پڑھیندن۔ ہاں۔ توں آکھ سیفل توں نہیں نبھدی، کیا ہون جو چک پیندن؟ ہاں، تے پھاسی تے نہ لا ݙیسن۔ واہ، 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 واہ۔ تے میݙے قاصد ڈھول کوں ونڄ آکھے۔ اچھا۔ میݙی حالت ݙیکھ تے سئیں، میݙا قاصد ٹر پئے، ہونکوں جیڑھا کجھ ونڄ آکھیس۔ میݙا قاصد ڈھول کوں ونڄ آکھے، جند جیویں حسن دا شاہ ہا۔ خوبے۔ ݙس کے تئیں تیر ہجر دے لیسیں، سانول بے پرواہ ہا۔ خوبے سئیں۔ لئی دید پیا ہا راہ ݙے یکدم بستر تے تڑپھا ہا۔ میکوں رب دی قسم ہے سیفل دا ݙٹھی آیاں آخری ساہ ہا۔ واہ، واہ، واہ۔ ہݨ ݙساں محبوب کیا آکھے؟ ارشاد سرکار۔ چن آکھے ڄلداں ہک شرط تے، منہ پھیر تے کنڈ کر کھڑساں۔ واہ، واہ۔ اے وݙا ظلم ہے سئیں۔ واہ، واہ، واہ۔ چن آکھے ڄلداں ہک شرط تے، منہ پھیر تے کنڈ کر کھڑساں۔ ہاں، ہاں۔ اتھ جیکر کوڑ ثبوت تھیا ول تیݙے نال نبڑساں۔ او مر ڳئے تاں ول رنج کائنی، نہ کہیں دے نال جھگڑساں۔ چپ کر تے سیفل ٹر پوساں، چھڑیاں قل کلمہ نہ پڑھساں۔ واہ۔ اور میݙے قاصد آکھیے ڄل تاں سہی، شالا ہووی عمر دراز اے۔ اچھا۔ متاں بچ پووے، ٻیا بچدا نہیں سئیں، من چا عجز نیاز اے۔ واہ، واہ۔ محبوب دے امدیں توݨی بس کر ڳئی ہئی روح پرواز اے۔ اوندا آوݨا ہا پچھے لاش وچوں آئی سیفل اے آواز اے۔ کیڑھی سئیں؟ ائیں چن چوݙی دا ست بسم اللہ، ہک تاں منت لا چا۔ ہائے، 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 ہائے۔ ہاں، میت ٻول پئی اے۔ واہ، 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 واہ۔ ائیں چن چوݙی دا ست بسم اللہ، ہک تاں منت لا چا۔ ہاں، ہاں۔ جھیڑے جیندے نال ہوندن، موئے نال تاں جھیڑ مکا چا۔ ہاں، ہاں۔ میݙے کفن تے لکھ چا ناں اپݨا، مظلوم تے کرم کما چا۔ ہاں۔ جئیں دڳ توں روز آ لنگھدا ہئیں، اتھ سیفل کوں دفنا چا۔ واہ، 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 واہ۔ مہربانی سئیں۔ کیا عاجزی ہے، واہ، واہ۔ اور میݙی عین شباب اچ کمر جھکی، کیتا دردیں آن نحیف ہے۔ ہائے، ہائے، ہائے۔ کمزور۔ واہ، واہ۔ میݙی عین شباب اچ کمر جھکی، کیتا دردیں آن نحیف ہے۔ ہر وقت رکوع اچ رہ وینداں، بے موسما تھیم ضعیف ہے۔ پا انگلیں منہ اچ عبرت دیاں، ہݨ آہدن روز حریف ہے۔ جڳ اڄڑ ونڄے پر نہ اڄڑے کوئی، سیفل وانگ شریف ہے۔ واہ، واہ، واہ۔ اے حقیقت ہے۔ جی سر۔ واہ، واہ، واہ۔ اور کوئی قیدی ناحق عدالت وچ جیویں صاحب انصاف کوں سکدے۔ اچھا۔ کوئی اگر ناحق ڈکیج ونڄے نا، جی۔ تو جج کوں، اے او جج ڳولیندے بھئی جیڑھا انصاف کرے۔ صحیح بات۔ سکدا ودا ہوندے کہ کوئی منصف میکوں ملے۔ ہووے سائیں۔ کہ کوئی قیدی ناحق عدالت وچ جیویں صاحب انصاف کوں سکدے، ہاں۔ یا کوئی مخصوص مقرر جیویں سخن صراف کوں سکدے، پر نم برباد کنوار دا دل جیویں شب زفاف کوں سکدے، اوویں سیفل رات ݙینہاں اپݨے محبوب شفاف کوں سکدے۔ واہ، واہ، واہ۔ اور ہک بند ہے جیندے قافیے انگلش وچ رکھین، کیونکہ یکے تعلیم یافتہ لوگ ٻیٹھو۔ حاجی سلیم صاحب، بند عرض ہے کہ میݙے مسکن تے کر طنز صنم، میکوں ہجر دے وارڈ ݙکھیندے۔ وارڈ، واہ، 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 واہ۔ میݙے مسکن تے کر طنز صنم، میکوں ہجر دے وارڈ ݙکھیندے۔ وت مار کھنگورے ڈھول اپݨے، میکوں باڈی گارڈ ݙکھیندے۔ واہ، واہ۔ ہاں سڑ ویندے جݙاں غیریں دے انوائٹڈ کارڈ ݙکھیندے۔ میں سیفل صاف نیت رکھداں، او روز فراڈ ݙکھیندے۔ واہ، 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 واہ۔ اور اے بند، اچھا، اے جام جلیل احمد لاڑ خان پور دے، انہاں دی فرمائش تے ہے کہ بند عرض ہے سئیں کہ توݨیں پیار میݙے دی پونبل تے وٹھا آن نناواں تیز ہے۔ پونبل، اے پونبل خوب لڳے۔ ہاں سئیں۔ واہ، واہ۔ توݨیں پیار میݙے دی پونبل تے وٹھا آن نناواں تیز ہے۔ اوندی بے پرواہی دا گلشن نت نفرت توں زرخیز ہے۔ اتھ کانڈھے موت دے ملدے پن، اوکوں یکدم خفت جہیز ہے۔ کݙی اے سوچس جو سیفل دا کیوں حال قیامت خیز ہے۔ واہ، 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 واہ۔ اور ریاض حسین صابری دی فرمائش تے موہے فقیر توں ہک بند ہے کہ میݙا جگر کڑھائی ہجر دے وچ جھل بھاہیں سوز دیاں ٻڑکدا پئے۔ اچھا۔ انوکھا۔ میݙا جگر کڑھائی ہجر دے وچ جھل بھاہیں سوز دیاں ٻڑکدا پئے۔ واہ، واہ۔ ہیں سانگوں بت وچ ساہ کائنی، ہر انگ انگ درد توں تھڑکدا پئے۔ ہائے ہائے۔ ساہ تم تھی ڳن توݨیں نکلݨ توں، اڄاں غم دا بادل کڑکدا پئے۔ توݨیں سیفل کُس ڳیوں آہدے پن، ٻی ݙانگ مارو اڄاں پھڑکدا پئے۔ اے ظلم ہے۔ ہئیں کینجھا خوش قسمت بوچھݨ بݨیو یار دا پاک غلاف اے۔ اچھا۔ اے سئیں بوچھݨ کوں میں آکھے۔ ہئیں کینجھا خوش قسمت بوچھݨ بݨیو یار دا پاک غلاف اے۔ ہر ویلے منہ پاک چمیندیں کردیں روز طواف اے۔ یار میݙا کئی وار کریندے نال تیݙے منہ صاف اے۔ ول بوچھݨ عرض کیتی سیفل سݨ حال تے کر انصاف اے۔ کیا سئیں؟ بوچھݨ کوں میں آکھیے توں کیہاں ݙکھا ہیں؟ ہݨ بوچھݨ سئیں جیڑھا کوئی جواب ݙیندا پئے۔ تھی کر یار مخاطب بوچھݨ رو کر عرض سݨیندے۔ کیا سئیں؟ جیں ویلے رنگ میلا تھیندے سر توں یار لہیندے۔ ڳول تے کاٹھیاں خاطر میݙی ظلم دی بھا بھڑکیندے۔ پیپ اندر سٹ کھار تے پاݨی بھا تے چاڑھ کھڑیندے۔ کر کے تیز گرم آتش کوں خوب پاݨی ٻڑکیندے۔ آ ویندے ول وارا میݙا میکوں یار سٹیندے۔ ڈھیر توݨی اوں پاݨی اندر یار میکوں اٻلیندے۔ ہتھ نئیں لیندا نال دڳی دے میکوں ٻاہر کڈھیندے۔ اوں منزل کوں جھاڳ امداں ٻئی منزل یار ودھیندے۔ چئی امدے کوڑیل سڄݨ ول سلھ تے آن سمیندے۔ ڳول تے دڳی یار میݙا ول ݙاڈھا ظلم وسیندے۔ ہݙیاں پسلیاں تروڑ تے میݙیاں خوب میکوں ازمیندے۔ اڄاں آہدے صاف نی تھیا ول میکوں دگھریندے۔ اڄاں آہدے صاف نی تھیا ول میکوں دگھریندے۔ تھی وینداں بے ہوش جݙاں سٹ پاݨی ہوش ݙیویندے۔ جیں ویلے تھک پمدے سوہݨا وٹ ݙے تے نپڑیندے۔ چئی امدے چھنڈکیندا امدے نہ کجھ ترس کریندے۔ آن سٹیندے ڈھینگر تے ول دھپ تے یار سکیندے۔ آن سٹیندے ڈھینگر تے ول دھپ تے یار سکیندے۔ جیں ویلے سک وینداں اصلوں یار ولھیٹ رکھیندے۔ کہیں منزل تے دھاڑ نی کڈھی ہیں سانگوں ڳل لیندے۔ کہیں شادی کہیں خوشی تے ول سانول سر تے پیندے۔ اڄاں لوک اکھیندن میکوں کیوں منہ پاک چمیندے۔ اوئے اتنی وی حق میݙا کینی ٻیا کوئی بھوڳ بھڳیندے۔ توں سیفل انصاف کریں کیوں طعنے لوک مریندے۔ اور محبوب کوں آکھے کہ تیݙی کھل تھیسے میں اڄڑ ویساں، میکوں اتنی ڈھول گیار نہ کر۔ چلو غلطی تھئی ہے معاف چا کر، اڳوں روز رقیب ویار نہ کر۔ ہتھ کیا ہوسی میکوں رول تے چن، بے جرم الزام تیار نہ کر۔ ٻیا سیفل کجھ نی وی کر سڳدا، میݙے سامݨے غیر کوں پیار نہ کر۔ مہربانی سئیں۔ اور میݙے وصل وصال دے وݨ سڑ ڳن۔ زندہ باد، واہ واہ۔ رہ سوز ویسے دل ٻجھ ڳے۔ جیندا رہے۔ جیڑھا تڑپدا ݙیکھ تے نہیں آیا، وچ ہار سنگار دے رجھ ڳے۔ اے ظلم نہیں ہتھوں مچلا تھی تے پچھدا ایہو کجھ ڳے۔ کیہاں روڳ لڳا ہے سیفل کوں جیڑھا جھجھدا جھجھدا جھجھ ڳے۔ واہ، واہ، واہ۔ اور اے بند وزیر خان لشاری دی فرمائش تے۔ ارشاد تھیوے۔ اے قافیہ انگلش تے، ذرا توجہ کریسو۔ کہ ہک ڳالھ میں پچھداں بی لاوڈا، اڄ ٻہہ تے نیئر ݙس چا۔ ہک ڳالھ میں پچھداں بی لاوڈا، اڄ ٻہہ تے نیئر ݙس چا۔ میں وساں سہی وے رل مرساں، اڄاں کتنی ایئر ݙس چا۔ کیوں آسرے وچ میکوں مار مسئی، کم ان سر ڈیئر ݙس چا۔ نہیں سیفل توں برداشت تھیندی، اڄ ڳالھ کلیئر ݙس چا۔ ہاں سئیں۔ اور ہک تیݙی منہ رکھݨی سانگے میکوں دلبر یار کنہائیں مارے۔ میں کیندا کیندا ناں چاواں، اڄ کون منیندے میں مارے۔ ہر تھیندے ظلم تے چپ رہ ڳیاں، بھاویں زور دا پتھر جئیں مارے۔ ہوں ویلے سیفل دھاڑ کڈھیوم، جݙاں مرک کریں پھل تائیں مارے۔ اور اے بند سئیں اقبال میوزک سینٹر خانگڑھ ڈوما، خالد میوزک سینٹر علی پور اور زبیر میوزک سینٹر علی پور دی فرمائش تے۔ یا ہک سرسبز چمن ہاسے، اڄ اڄڑیے کھیت نظردوں۔ یا ہک سرسبز چمن ہاسے، اڄ اڄڑیے کھیت نظردوں۔ ہݨ ہر سنگتی کوں مارو تھل دی اݙدی ریت نظردوں۔ اور جیویں سکھ دا مسکن مرکز ہم، اونویں ݙکھ دی تھیت نظردوں۔ بدنام جو تھی ڳئے ہوں سیفل، ہر اکھ دی چھیت نظردوں۔ کیا بات ہے۔ زندہ باد۔ اور ݙیکھو سئیں کہ وجود تے جے سنگار دا سب سامان پاتوس تاں خیر کائنی۔ ہاں۔ وجود تے جے سنگار دا سب سامان پاتوس تاں خیر کائنی۔ خدا نہ کرے جے تیر ایہے کمان پاتوس تاں خیر کائنی۔ اڳے تاں ہونٹ ہن گلابی اتنی اکھیجے تازہ پیا خون واہندے۔ ولا جے سیفل منہ وچالے چا پان پاتوس تاں خیر کائنی۔ واہ، واہ، واہ۔ خان صاحب، دوبارہ مہربانی فرماؤ۔ اور ایہی موضوع تے ہک ٻیا سݨ گھنو۔ اچھا۔ کہ اڄاں تاں نفرت کریندے جانی، جے پیار کیتوس تاں کئی نہیں بچدا۔ واہ، واہ۔ اڄاں تاں نفرت کریندے جانی، جے پیار کیتوس تاں کئی نہیں بچدا۔ کمان وچ جیڑھے تیر کھڑن، جے وار کیتوس تاں کئی نہیں بچدا۔ دعا چا منگو شباب توݨی اے ایویں سادہ مراد رہے، نہیں تاں سیفل نظردی پئی اے، سنگار کیتوس تاں کئی نہیں بچدا۔ کیا بات ہے۔ اور ہک بند ہے کہ نہ پتھر دل تھی محبوبا، نہ پتھر دل تھی محبوبا، تھی موم ذرا کر تݙ نہ۔ اچھا۔ میکوں ݙیکھ اڄڑدا جند جیویں، توں غیر کوں ول ول سݙ نہ۔ میݙی مہر وفا دی ٻوٹی کوں توں پاڑیں سودھا تھݙ نہ۔ اے سیفل مسئلہ ہے غیرت دا، ہتھ غیر دے اڳوں اݙ نہ۔ کیونکہ میݙی غیرت برداشت نہیں کریندی۔ ہاں سئیں۔ اچھے نا ہے، واہ، واہ، واہ۔ اور ہک ٻیا بند عرض ہے سئیں۔ ارشاد تھیوے سرکار۔ او بند عرض ہے کہ جیڑھا پیار توں پکھی پالیا ہم، جݙاں تھئے اݙراک تے جھپیا ڳئے۔ اچھا۔ آخر سئیں تساں ہی پکھی پلیندے ہوسو۔ واہ، واہ۔ کہ جیڑھا پیار توں پکھی پالیا ہم، جݙاں تھئے اݙراک تے جھپیا ڳئے۔ واہ، واہ۔ ہیں سانگوں قلب شکستہ وچ وت سوز دا خنجر گپیا ڳئے۔ واہ۔ میݙا منظر ݙیکھ تے ہر سنگتی منہ پھیر کرئیں تے ٹپیا ڳئے۔ کیا بات۔ جݙاں سیفل میوے چغل پاتے، لڑ منڈھ اچ رکھ تے کپیا ڳئے۔ واہ، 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 واہ۔ ہاں۔ واہ، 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 واہ۔ اور اے کبوتر دی ڳالھ آ ڳئی ہے کہ جڳ انڳلیں منہ اچ پا کھڑدے میݙے ایں حالات انوکھے تے۔ جیڑھا پیار کیتم تھی خرچ ڳیا ہے سب ہجر دے موکھے چوکھے تے۔ کیا بات۔ انسان کجا میکوں پکھی وی نت رکھی رہ ڳن دھوکھے تے۔ داݨے چڳدن سیفل میں کنے پر لڑدن غیر دے کھوکھے تے۔ واہ، واہ۔ اور بند سئیں کہ اڄ سدھ پئی اے او ٻئے ہوندن جنہاں کر تے ٻیڑا ٹھل پوندے۔ اچھا۔ میکوں ݙیکھ تے ڈھول رقیبیں دی رکھ ٻانہہ تے سر کر گھل پوندے۔ جݙاں غیر توں انج تنہائی وچ جے بائی the وے ایویں مل پوندے۔ واہ، واہ۔ ایویں سیفل حال ونڈا سڳدوں، میں رو پونداں او کھل پوندے۔ ایہو سیفل حال ونڈا سڳدوں، میں رو پونداں او کھل پوندے۔ واہ، واہ، واہ۔ اور جیڑھی ڳالھ ہئی تیݙے میݙے تک، اوہا جڳ سݨوا تے ول نہیں نا۔ واہ، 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 واہ۔ محبوب کوں آکھے، خوب ہے سئیں۔ اپݨے محبوب کوں آکھے۔ خوب ہے سئیں۔ کہ جیڑھی ڳالھ ہئی تیݙے میݙے تک، ہاں، ہاں۔ اوہا جڳ سݨوا تے ول نہیں نا۔ ہاں، ہاں۔ ٻانہہ پکڑ میݙی چئوں چوݙیں وچ، میکوں چن پݨوا تے ول نہیں نا۔ اور توں اپݨا جوبن زر وٹوں، کم سن جھݨوا تے ول نہیں نا۔ تیکوں سیفل غیریں ایں دروٹھے، گل پھل چݨوا تے ول نہیں نا۔ واہ، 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 واہ۔ اور ٻانہہ ٹپدن جانی ملݨ کیتے، ہے سینے سر سر مل ونڄ۔ اچھا۔ ٻانہہ ٹپدن جانی ملݨ کیتے، واہ، واہ۔ ہے سینے سر سر مل ونڄ۔ نت ڈھول جلول ہے تھوݙیں تے، ہاں۔ اکھیں ݙیہدن تر تر مل ونڄ۔ ہاں۔ اور کن سکدن جی دے سݨݨ کیتے، واہ، واہ۔ ہر پاسوں اے در در مل ونڄ۔ تیݙے ناں دے سیفل میݨھے ہن، ہے روز دی کر کر مل ونڄ۔ واہ، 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 واہ۔ حاضر سئیں۔ واہ، واہ، اے ولا تھیوے سرکار۔ اور مہتاب صاحب تہاݙے آکھے تے بند مکرر ہے کہ ٻانہہ ٹپدن جانی ملݨ کیتے، ہے سینے سر سر مل ونڄ۔ مل ونڄ۔ نت ڈھول جلول ہے تھوݙیں تے، اکھیں ݙیہدن تر تر مل ونڄ۔ کیا محبت۔ کن سکدن جی دے سݨݨ کیتے، ہائے، ہائے، ہائے۔ ہر پاسوں اے در در مل ونڄ۔ واہ۔ تیݙے ناں دے سیفل میݨھے ہن، ہے روز دی کر کر مل ونڄ۔ جی، جی۔ خوب ہے۔ واہ، واہ۔ اور ہک معیاری بند عرض ہے کہ محبوب میݙے دی نگری دا ہر فرد بشر بے درد ہے۔ بسم اللہ۔ میں اپݨے محبوب the address پیا ݙسینداں کہ اوندا علاقہ کیویں۔ واہ، واہ۔ کہ محبوب میݙے دی نگری دا ہر فرد بشر بے درد ہے۔ اچھا۔ اتھ یکدم بارش خون دی ہے، نت باد سموم دا گرد ہے۔ واہ، واہ۔ مقتول کفن کوں سکدے پن، پر ہر قاتل باپرد ہے۔ تاہوں سیفل دا ہوں نگری وچ منہ ݙومݨا چہرہ زرد ہے۔ اور ݙکھ میکوں اڄ کنوں تاں نہیں ملے نا سئیں۔ شروع دے۔ کہ میکوں ملے درد ڄماندرو ہن، نت سوز فراق اکراس ہے، اڄݨ ہوس ہے۔ واہ، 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 واہ۔ حقیقت بیان کیتی ہے۔ میکوں ملے درد ڄماندرو ہن، نت ہجر فراق اکراس ہے، اڄݨ ہوس ہے۔ ہے سر تے چٹکا نفرت دا، دل پھس ڳئی قید قفس ہے، تھی بے وس ہے۔ ارمان ہے جیندے سانگے میں، ہاں۔ برداشت کیتم بکھ تس ہے، جھلیم کس ہے۔ واہ، واہ۔ او نال رقیب دے آہدا ڳے، میݙی سیفل تیں توں بس ہے، بس ہے، بس ہے۔ مہربانی سئیں۔ مہربانی سئیں۔ واہ، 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 واہ۔ اور جئیں ݙینہہ دی دھار کجل لئی اس، اوندے نین شرابی تھی ڳن۔ اچھا۔ جئیں ݙینہہ دی دھار کجل لئی اس، اوندے نین شرابی تھی ڳن۔ ݙٹھے اکھ دے وچ جئیں اکھ پاتے، اوہے لوگ عذابی تھی ڳن۔ اڄ سونے تے چاندی وانگوں اوندے نقش تیزابی تھی ڳن۔ میݙے خون کوں سیفل پی پی تے اوندے ہونٹ گلابی تھی ڳن۔ جئیں ݙینہہ دی دھار کجل لئی اس، اوندے نین شرابی تھی ڳن۔ ݙٹھے اکھ دے وچ جئیں اکھ پا تے، اوہے لوگ عذابی تھی ڳن۔ اڄ سونے تے چاندی وانگوں اوندے نقش تیزابی تھی ڳن۔ میݙے خون کوں سیفل پی پی تے اوندے ہونٹ گلابی تھی ڳن۔ اور ہک بند معیاری سئیں کہ رنگین حنا ہتھ لرزش ہئی جݙاں ݙے تے در کوں ٹر پئے۔ رنگین حنا ہتھ لرزش ہئی جݙاں ݙے تے در کوں ٹر پئے۔ ملبوس حجاب مسرت وچ ݙے لچک کمر کوں ٹر پئے۔ وت خنجر تراشیں انڳلیں وچ پا صنم شہر کوں ٹر پئے۔ اڄ سیفل بچدا کئی کائنی جیڑھا پچھلے پہر کوں ٹر پئے۔ اور اوندے ہتھوں کسݨ دی رکھ خواہش، کئی ڳل تے ڳل رکھ ڳل پئے۔ معصوم مبرا چہرے نے ݙتی شفق تے بݨ مقتل پئے۔ ݙٹھا خون مجسمہ حسرت دا، رو کر فریاد اجل پئے۔ ایویں کہیں دی لاش نہ پاش تھیوے، جیویں او اجڑیا سیفل پئے۔ اور میݙے خون دیاں سرکیاں بھر بھر تے بݨیا دلبر چن مئے نوش ٻیٹھے۔ مصروف تصور کہیں دے وچ تھیا ڈھول ہماتن گوش ٻیٹھے۔ جڳ زیارت کر کر ویندا پئے، میݙے سامݨے تھی روپوش ٻیٹھے۔ ݙیکھاں سیفل کینجھا حکم ݙیندے، ٻہوں دیر کنوں خاموش ٻیٹھے۔ اور بند عرض اے کہ میݙے گھر اچ جانی کیا آوے، کتھ جھوپڑی خلد برین کتھاں۔ میݙے گھر اچ جانی کیا آوے، کتھ جھوپڑی خلد برین کتھاں۔ اوندے پشم پیر ملوک کتھاں، میݙے گھر دا راہ سنگین کتھاں۔ میݙا لیر لویراں ویس کتھاں، اوندا شوخ لباس رنگین کتھاں۔ نہیں سیفل جوڑ اے جڑ سڳدا، ٻہے خاک تے تخت نشین کتھاں۔ محبوب کوں میں آکھیے کہ میں ݙو ݙیکھ تاں سہی، تیݙے کجلے دی کئی دھار اچ فرق نہ پوسی۔ چشم آہو تل لب لال صنم، رخسار اچ فرق نہ پوسی۔ جے ٻولیں چا میݙا وعدہ تھیا، گفتار اچ فرق نہ پوسی۔ او ایہا عید تاں سیفل نال نبھا، تیݙے معیار اچ فرق نہ پوسی۔ اور جیڑھا باز نئیں آندا غیریں توں، چیندا ول شاید نقصان تاں نئیں۔ تیکوں دشمن سڄݨ دی پرکھ کائنی، وݙا سارا ہے ہݨ نادان تاں نئیں۔ رکھ ڈھاک تے ہتھ ݙتی ولدی چن، میں جتھ ونڄاں نگران تاں نئیں۔ تھی مچلا آکھیس من گھندا، پر توں کوئی سیفل خان تاں نئیں۔ اور بے موسمی موت میݙی دے چن آ سݨ کہرام ارواروں ول آ پاروں۔ نوی متھے لیندا کھڑ تھیویں، توݨیں دروازے دے ٻاہروں ول آ پاروں۔ تھی سرخرو پوساں محشر کوں، بچ ویساں سیفل ویاروں ول آ پاروں۔ کجھ منگدا نئیں چھڑا ݙیکھ تاں ونڄ، ذرا کفن ملے سرکاروں ول آ پاروں۔ اور جیڑھے ویلے عزرائیل ساہ قبض کرݨ آئے نا، عاشق نے آکھیے کہ توں عرش دا واسی عزرائیل آ، بھائیوال نفع نقصان تاں نئیں۔ توں عرش دا واسی عزرائیل آ، بھائیوال نفع نقصان تاں نئیں۔ میݙے ݙکھ دے حال نئیں ونڈ سڳدا، کوئی میں وانگوں گردان تاں نئیں۔ جیڑھا کم آیا ہیں اوہو کر، کم کر توں، میݙی مرض کیتے لقمان تاں نئیں۔ روح کڈھ کے ٹر میکوں ہتھ نہ لا، عزرائیل ہیں سیفل خان تاں نئیں۔ اور بند عرض اے کہ توں پاروں ونڄ تے ٹک پیا ہیں، رل ڳیوں اروارلی مݨ تے۔ تیݙے ولݨ کیتے تعویذ ٻدھم، ہر پیر توں گھن کے وݨ تے۔ اور نہ ہئی جرات رقیب دی جت ویندا، سب کم تھن تیݙی ڳݨ تے۔ اساں سیفل کوئی پاڳل نئیں، لت ڄاݨ تے رکھی اے کھݨ تے۔ اور توں ظرف ضمیر دے خانے وچ ذرا جھاتی پا، تیݙا کیا بچ ڳئے؟ ہر کئی تیکوں ہرجئی آہدے، ݙتی لڄ لٹوا، تیݙا کیا بچ ڳئے؟ جائیداد شباب دی کتھ رہ ڳئی، میکوں ہݨ ݙکھلا، تیݙا کیا بچ ڳئے؟ اوہے ڳالھیں سیفل آن ملین، میں ٻاجھ ٻیا، تیݙا کیا بچ ڳئے؟ کہ خوف لڳدے میکوں ہݨ پچھاویں کنوں۔ اچھا۔ واہ، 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 واہ۔ میݙا محبوب سبھ ہن مقدر دے کم، تیکوں حشمت میکوں انکساری ملی۔ اچھا۔ اے خدا دی ہے ونڈ، توں ہیں فرمانروا، میکوں قسمت دے وچ تابعداری ملی۔ توں حکم پئے چلینیں زمانے اتے، میکوں غربت اتے توبہ زاری ملی۔ اچھا ہے۔ تیکوں پرواز کیتے اݙاری ملی، میکوں ڳل ڳئے فرقت دی ڳاری ملی۔ تیݙیاں ماڑیاں محل میکوں سالھیں ملین، تیکوں راحت میکوں بے قراری ملی۔ جیکوں لقمان وی ݙیکھ کے بھڄ ڳئے، اینجھی تن روڳ میکوں بیماری ملی۔ اے مسیحا، اے مسیحا میݙی کاری توں آپ کر، میں تاں تھک پئی آں بالکل دواویں کنوں۔ میݙی حالت تاں اڄ کل ایویں تھی ڳئی ہے، خوف لڳدے میکوں ہݨ پچھاویں کنوں۔ مہربانی سئیں۔ نواں فن ہے، واہ، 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 واہ۔ اور اینجھی نفرت تاں ہے لوکیں کوں میں کنوں، کوئی بشر نال میݙے الیندا نہیں۔ ہائے ہائے۔ آپے رو رو تے چپ کر ویندی ہاں سڄݨ، ہنجھوں سک ویندن پر کوئی اگھیندا نہیں۔ اے جیڑھی میں پہلی بار آکھی ہے، او تاں میں آکھیے، اے جیڑھا کجھ محبوبہ نے ولدی ݙتی ہے، اے ول میں اوہا پیا سݨویندا۔ اور اینجھی نفرت ہے لوکیں کوں میں کنوں، کوئی بشر نال میݙے الیندا نہیں۔ آپے رو رو تے چپ کر ویندی ہاں سڄݨ، ہنجھوں سک ویندن پر کوئی اگھیندا نہیں۔ نئے اور پرانے سانگ سننے کے لیے ہمارا چینل گل پروڈکشن کو سبسکرائب کریں اور جی ہاں، گھنٹی والا بٹن دبانا مت بھولیے گا تاکہ آپ ہماری ہر آنے والی ویڈیو کو سب سے